ݙٹھے وے دوستو، اڄ اڳوں اڳوں بھڄدے ودن۔ اے اڄ تاں لفٹ ہی کوئی کائنی، متاں کوئی چیز گھن کے ݙیوݨی پووے، اڳوں اڳوں بھڄدے ونڄن۔ کیوں بھڄدے ودے وے اڳوں اڳوں؟ چیزاں تیں گھن کے ݙیوݨیاں، میں کتھے گھن کے ݙیوݨیاں؟ اچھا، توں میݙا شوہر ہے یا میں تیݙا شوہر ہاں؟ توں ہے، توں۔ آ جا، بس، بس۔ ٹھیک ہے، بس۔ ہاں، ڳاں ݙوندی پئی آں، اوں تھی تے لیٹ ڳئے تے آپ ڄݨ وقتی ݙوندی پئی آں۔ میں اڄ وت کݙاہیں ویندی پئی آں رشتے داراں دے گھر ملݨ کیتے۔ کہیں جل، اڄ میں ملتان ویندی پئی آں، اگر کہیں دوست نے میݙے کٹھے جلݨے تاں پچھے آ ونڄو، ملتان جلدے ہیں۔ ڳاں ݙوندی پئی آں، بس ڳاں ݙو کے چاہ پی کے بس میں لڳی ویساں ہݨے ہݨے۔ میں ملتان ویندی پئی آں نا اڄ۔ میں قلعے تے وی ویساں، اتھاں رشتے دار ٻیٹھن، انہاں کولوں وی ویساں، قلعے تے گھم شم کے چیزاں شیزاں کھاساں پیساں، گھنساں ݙیکھساں۔ بس میں اڄ ویندی پئی آں، کہیں دوست، کہیں بھیݨ بھرا اگر جلݨے تاں آ ونڄو۔ بس کٹھے جلسوں، گھمدے پھردے جلسوں۔ آہا، کیا ہی بات ہے۔ ہیڈ تے مچھی وی کھاسوں، اگر کہیں آوݨے تاں آ ونڄو۔ کوئی نہ آیا تاں میں کہاں جیڑھا آسی او کھویسی۔ السلام علیکم ویور، کیویں وے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ ݙیکھو میں اڄ آئی ودی آں سیر کرݨ۔ اے آپ دوست ݙیکھ سڳدے وے، اے میں سیر کرݨ آئی ودی آں۔ اے کافی ݙینہواراں تھی ڳیاں، میں کہ سیر کرݨ کائنی چا ڳئی۔ اڄ میں اپݨے شوہر کوں آکھیا، میں کہ اڄ ساکوں سیر کرا۔ او ماشاءاللہ اڄ اوکوں چھٹی آئی، او ساکوں سیر کراوݨ کیتے گھن آئے۔ کیا ہوا؟ اچھا، جہاز دو۔ کوئی ڳالھ نہیں، جلو جہاز دو جلسوں پئے، کوئی ڳالھ ہی ہے۔ بند کر ہݨ۔ مطلب، باجی کوئی کنے۔ میں ݙوب لڳی ویساں۔ یا تساں آؤ پئے۔ اڄ تاں آئے ودے وے، سیر کر گھنو۔ میں تاں اڄ میݙی جتنی سیر میݙی ختم نہ تھیسی، میں گھر کائنی ونڄݨا، میں سیر کر کے ہی ویساں۔ چا کے تے کوئی جہاز تے ونڄݨا پوسی۔ کوئی ڳالھ نہیں، گھن جلا ہے۔ لڳے جلسوں۔ میں بند کر مار دے۔ ریس لئی پئے ہن ٻالاں دی۔ ہاں۔ چلو بندہ مونڈھے اتے سٹی ودا رہے، کیا تھیندے؟ یار، سردیاں نے۔ چلو بھلا ہݨ تاں ٹرک وچ بس کپڑے نہ ݙیاں، چر نہ کر ݙیندے۔ چر۔ اے پرس ہی پا جا، میں پرس میں چاچی ذرا ویڈیو تائیں ہی آوݨے۔ گلاس اترو سئیں۔ لیکن میں پاپڑ گھندی پیاں، ݙیکھیاں جو مہنگائی دا دور ہے، جو اے کتنی مہنگائی کیتی ودن۔ کہیں دے اتے نہ ڈیزل لڳدے، نہ پٹرول لڳدے، نہ کجھ لڳدی ہے۔ السلام علیکم بھائی۔ اے کیویں وچیندے ودے وے؟ 20۔ 20 روپے دے؟ اے 20 روپے دا، اے 50 دے، 30۔ اچھا۔ چلو، تساں کیڑھے کھاسو؟ اے کھاسو؟ اے والے کھاسو؟ کیوں؟ اے کھا گھنو، اڄ موقع ہے امی۔ میں ہن تاں صحیح تے میرے کتے نقصان ہے، میرے بلڈ ہائی تھی ویسی۔ گھن گھنو ویسے، شاید بلائے سے ہن گھنسو نا۔ بھئی گھن گھنو۔ بسم اللہ، تلے رکھ کے کھویندے وے۔ اچھا، پیسے ݙیو۔ ݙٹھے وے، کیہے طریقے نال آہدا ٻیٹھے، پکڑ میں پیسے ݙیواں، جیب خالی تھی ڳئی۔ وہ نہیں کھانا۔ میں تو نہیں پسند۔ ایک دن بھی نہ آ کہ نہیں۔ اتنے پتلے کیویں بݨدن بھائی؟ آؤ، تساں کھا گھنو۔ بھائی۔ اے میں اتنے پتلے کس تے بݨاوݨے؟